اپر کائنی آ ڳئے، البتہ ٹک ٹاکر، ٹک ٹاک دے اتے میں ویڈیو ݙٹھی پیاں۔ یوٹیوبر اتھاں کوئی کائنی ہے، پہلا یوٹیوبر میں ہاں تے میں اتھاں پڄ ڳیا۔ میں کیوں نے ویڈیو بݨیندا پیاں، جیڑھا دوست، جیڑھا ساݙے چاہنے والا، جیڑھا ساکوں کمنٹ کریسی کیوں نے ویڈیو دے اتے، اوندا ناں وی آوسی۔ جیڑھا کوئی اپݨا چینل دا ݙسیندے، یعنی کہ ساݙے چینل دا کوئی لنک لاؤ، تے میں تابعدار ہاں، چینل the link وی تہاݙے لڳ ویسی۔ السلام علیکم، جیویں کہ تساں ڄاݨدے ہو، میں ہاں سیف بجرانی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کریم ولاگر۔ اللہ کی فضل و کرم سے ولاگ کرتے ہیں سٹارٹ۔ اساں اڄ ویندا پیوں فورٹ منرو۔ فورٹ منرو دا تہاکوں وزٹ وی کرویسوں، سیر وی کریسوں۔ تساں ساݙے ویڈیو نال جڑے رہوݨا۔ اڄ دی ولاگ ٻہوں ٻہوں ایویں سمجھو مزیدار تھیوݨ والی ہے۔ تہاکوں میں فورٹ منرو دا کوئی اینجھا نظارہ ݙکھلیساں، تساں بس ساݙے نال جڑے رہوݨا ہے۔ جیڑھا ساݙے چینل کوں سبسکرائب حالی تک نہیں کیتا ہے، پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ جی تاں ویور، اساں پہنچے ہوئے ہیں ایں ٹائم ݙاݙا کھوہ، جیکوں سݙیندے ݙاݙا کھوہ بلوچی۔ تے وݙا ہک پیر ہے، پیر دا دربار، اے پہاڑیں دا اوں سائیڈ تے ہے۔ تقریباً 4-5 کلومیٹر ہے۔ گھنٹہ سفر کرݨ دے بعد پچھے تساں پہنچ ویسو ݙاݙا دی زیارت تے۔ پاݨی شاݨی لاتے۔ سبھی اللہ اللہ دے ناں تے پاݨی شاݨی ݙیندے نی۔ اے کوئی فون تے کم کریندا پئے۔ چلدا پئے فون۔ ٻیا فون دا اتنا سگنل کائنی ہے۔ ایہو فون خالی کم کریسی۔ ساݙی موٹر سائیکل اے کھڑے۔ ساݙی پراڈو گاݙی، غریبیں دا سواری ایہو ہے۔ اساں ہی گاݙی دے اتے تقریباً 2 کنے 4 گھنٹے سفر ہی گاݙی دے کریندے۔ تے تساں ساݙی ویڈیو نال جڑے رہوݨا ہے۔ تہاکوں سارے ماحول ݙکھلیسوں۔ جی تاں ویور، ہݨ تھی ڳیوں اساں روانہ۔ اڳوں دا تہاکوں میں سٹیل پل، پاکستان دا سٹیل پل وݙا، جیڑھا ایشیا دا وݙا پل ہے سٹیل پل، تہاکوں میں او ݙکھلیساں، جیڑھا موٹر سائیکل والے ویندے۔ سٹیل پل نظر تاں آندا پئے، سٹیل پل اتھاں کنوں سٹارٹ ہے۔ جیڑھا سارے سٹیل پل ہے، تہاکوں میں سارے سٹیل پل ݙکھلیساں۔ ہکوں اے شہر دا ناں ہے گڑدو۔ چھوٹی جئی ہک بازار ہے۔ ڈرائیور لوگ اتھاں سٹاپ کر کے اپݨے پیٹ پوجا کر گھندے اتھائیں۔ جیڑھا سٹیل پل کائنی ݙٹھا ہوسی، سٹیل پل ݙیکھ گھنو۔ تے فورٹ منرو آوݨ دا تہاکوں اساں ویلکم سݙیندوں، موسٹ ویلکم۔ اساں پہنچے ہوئے ہوں سٹیل پل تے، جیڑھا اتلی اتلی منظر ہے۔ سب کنوں اچا اساں پہنچے ہوئے ہوں سٹیل پل۔ تلوں ݙیکھو روڈ دا۔ اے پچھاں لغاری تاں کرش بݨائی پیا۔ ساݙا چیئرمین ذیشان لغاری دا کرش چیک کرو۔ اتھاں جیڑھا سٹیل پل بݨدا پیا، ذیشان لغاری اپݨا کرش اتھاں لا ݙتا۔ ویور، اساں پہنچے ودوں کہیں اینجھی جائے۔ اتھاں پہلے کوئی یوٹیوبر کائنی آ ڳئے، البتہ ٹک ٹاکر، ٹک ٹاک دے اتے میں ویڈیو ݙٹھی پیاں۔ یوٹیوبر اتھاں کوئی کائنی ہے، پہلا یوٹیوبر میں ہاں تے میں اتھاں پڄ ڳیا۔ سرکاری جا بݨیا پئے سیر گاہ۔ تہاکوں سارے مکان دا میں وزٹ کرویساں۔ چیک کرو سین تے کمنٹ کر کے ولا لازمی ݙسݨا ہے۔ تے کیو این اے ویڈیو میرا آندا پئے، کیو این اے ویڈیو۔ میں کیو این اے ویڈیو بݨیندا پیاں، جیڑھا دوست، جیڑھا ساݙے چاہنے والا، جیڑھا ساکوں کمنٹ کریسی کیو این اے ویڈیو دے اتے، اوندا ناں وی آوسی۔ تے جیڑھا کوئی اپݨا چینل دا ݙسیندے، یعنی کہ ساݙے چینل دا کوئی لنک لاؤ، تے میں تابعدار ہاں، چینل the link وی تہاݙے لڳ ویسی۔ تے کوئی یوٹیوبر ودے نہیں، کوئی یعنی کہ اپݨے یوٹیوب دے ماݨ تے جنہیں سبسکرائب زیادہ نی تے اپݨے سبسکرائبر دے واسطے او نہ تہاݙے چینل the link ݙیسی نہ کشا، میں تابعدار ہاں۔ تھوڑی جئی جاہ دا تہاکوں میں اڄ وزٹ کرویندا پیاں، جاہ دا تہاکوں لک ݙکھلیساں۔ اتھاں کوئی ہے پارک، حالی فی الحال ایندا کوئی ٹیکس کینی ہے، البتہ جیڑھا آوݨ والی ݙینہہ ہوسی تے شاید ایندا کوئی ٹیکس وغیرہ لڳ ویسی۔ تاں زیادہ تر ٹک ٹاکر آندے، ٹک ٹاکر یعنی کہ زیادہ ٹک ٹاکر ٹک ٹاک بݨیندے نے اتھاں۔ ویور، ویو چیک کرو، نظارہ چیک کرو، اتھوں دا پارک دا ویو نظارہ ہے۔ اڄ اساں پہنچیا ودوں پہاڑ آلی سائیڈ تے۔ اڄ اتھاں کوئی نیٹ ورک the مسئلہ ہے، نیٹ ورک کائنی ہے۔ انشاءاللہ تہاکوں سویرے، جو ہی سویرے تھیندا پئے، تہاکوں کمپلیٹ ویڈیو، سویرے دا ماحول ہی تہاکوں ݙکھلیسوں۔ ذرا تساں اے میں سین گھندا پیاں، ذرا چیک کرو۔ اڄ دی ویڈیو دا اتھاں ہی کریندا پیوں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک۔